أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەل مەقسۇر ۋەل مەمدۇد، بۇ دەرسىمىز ۋە ئۇنىڭدىن كېيىنكى كەيفىيەتۇ تەسنىيەتىل مەقسۇر ۋەل مەمدۇدى ۋە جەمئىھىما تەسھىھەن دېگەن مۇشۇ دەرسىمىزنى ئاخىرلاشتۇرۇپ، بەزى ھەر خىل مۇناسىۋەت سەۋەبلەر تۈپەيلى دەرسىمىز توختاپ قالغانتى. كېلىپ مۇشۇ جەمئۇت تەكسىرى دېگەن مۇشۇ 67-مەۋزۇغا كېلىپ توختاپ قالغان. ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى رەھمىتى ئىنايىتى بىلەن كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىشقا تىرىشىمىز، ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ، جەمئۇت تەكسىرى. تەكسىر دېمەك، كەسسەرە يۇكەسسىرۇ تەكسىر. سۇندۇرماق، قاتلىماق دېگەندەك گەپ. جەمئۇت تەكسىر دېگەن بۇ جەمئۇل قىللەنىڭ ئەكسى. ئەرەب تىلىدا جەمئۇل قىللە ۋە جەمئۇت تەكسىر دەيدىغان مۇنداق جەمئىيلەر بار. جەمئىي دېگەن نېمە دېسە، زادى ئىككىدىن يۇقىرىسى ھەممىسى جەمئىي نورمالدا. ئىككىدىن يۇقىرىسى، ئىككىنىڭ ماپەۋقىسى، ئۈچ ياكى ئۈچنىڭ ئۈستى ھەممىسى جەمئىي. ئەمما باشقا تىللاردا ئايرىش بولمىسىمۇ، بۇ ئەرەب تىل قائىدە، بۇ مورفولوگىيە، سىنتاكسىس قائىدىلىرىدا بۇ نېمىنى ئايرىش باركەن-دە، ئايداق بىر كۆپلۈكنى، كۆپلۈك پەۋقۇلئاددە كۆپ. مەسىلەن، ئۈچتىن نىھايەتسىز، چېكى يوق. بىر يەرگە بارغان بىر، بۇ شۇنداق لائىلانىھايە چىقارلىقتا. نىھايىتى بولىدۇ، ئەمما ئەڭ چېكىگە يەتكەن قەدەر. ھەر قانداق نەرسىنىڭ نىھايىتى بولىدۇ. ئەمما ئۈچتىن ئەڭ بىر چېكىگە يەتكەن قەدەر. بۇ نېمە؟ جەمئۇت تەكسىر. يەنە بىر جەمئىي باركەن، جەمئۇل قىللە دەپ. ئۇ ئۈچتىن باشلاپ 10غىچە ئۇقتۇرىدىكەن. بولمىسا ھەممىسى يەنە جەمئىي. ئەمما بۇ جەمئىي قىللە ئۈچتىن 10غىچىلىك، جەمئىي تەكسىر ئۈچتىنچۇ تا بىر يەرگە يەتكۈچىلىك، ئەڭ ئاخىرىغىچىلىك شۇنداق سانلارنى ئۇقتۇرىدىغان بۇ خىل نېمىنىچۇ جەمئۇت تەكسىر دەپ ئاتايدىكەن. جەمئۇت تەكسىرى. جەمئۇت تەكسىر سۇندۇرۇش. قانداق سۇندۇرۇش؟ ئەسلى مۇپرەتنىڭ قۇرۇلمىسىنى سۇندۇرۇش. قانداق؟ رەجۇل دېگەن بولسا رىجال دەپ. كىتاب بولمىسا كۇتۇب دېگەن ئوخشاش مانا. ھېچقانداق بىرلىكنىڭ بىر ئەسىرى قالمىدى. شۇنداق ئاستىن-ئۈستۈنلۈك، شۇنداق بىر قاتلاپ، سۇندۇرۇلۇپ، مۇنداق قىلىپ كەتتى-دە، خۇددى بىر كىيىم-كېچەكنى قاتلىغاندەك ياكى باشقا بىر نەرسىنى سۇندۇرۇپ قاتلىۋاتقاندەك. رەجۇل دېدۇق، رىجال دېدۇق. دېمەك، مۇپرەتنىڭكى، بىرلىكنىڭكى يەنە شەكلى، سىيغىسىنىڭ ھېچقانداق بىر ئەسەر قالمىدى. ئۇ يۈزدىن بۇنى ئەت-تەكسىر دەپ ئاتىلىشىنى مۇۋاپىق كۆرۈپتۇ. جەمئۇت تەكسىرى. جەمئۇت تەكسىر دېگەن نېمە دېسە، ئۇ ئىككىدىن كۆپ نەرسىنى ئۇقتۇرغان بولسا، جەمئىي تەكسىرى. ئۇنىڭ تاشقى كۆرۈنۈشىنىڭ بىر مەلۇم دەرىجىدە ئۆزگىرىشلەر. رەجۇل دېدۇق، رىجال دېدۇق. رەجۇل بىرلىك، رىجال كۆپلۈك دېگەن ئوخشاش. ياكى بۇ ئۆزگىرىش زاھىرىي، ئاشكارا ئۆزگىرىش بىلەن بولىدۇ. ھازىرقى رەجۇل، رىجال دېگەنگە ئوخشاش. مەسىلەن، ياكى تەقدىرىي ئۆزگىرىش بولىدۇ. ئۇ ئۆزگىرىش بار، ئەمما لەپزىدە ئەمەس. ئۇچۇ مۇقەددەر، يەنى تەقدىرىي ئۆزگىرىش، پولك دېگەن ئوخشاش. بۇ پولكنىڭ ئۆزى مۇپرەت ئۈچۈن، يەنى بىرلىك ئۈچۈن ۋە كۆپلۈك ئۈچۈن ھەم ئىككىسىنى ئورتاق ئىشلىتىلىدىكەن-دە. خوش. ھەم بۇ جەمئىي ئىككى قىسىم بولغان بولۇپ، جەمئىي قىللە ۋە جەمئىي كەسرە. جەمئىي قىللە دېگەن نېمە بولسا، ئۇ ھەقىقەتتە ئۈچ ۋە ئۈچنىڭ يۇقىرىسىنى 10غىچە ئۇقتۇرغان ئۆزى ھەممىسى جەمئىي قىللە. جەمئىي كەسرەچۇ دېسە، جەمئىي كەسرە تا 10نىڭ يۇقىرى، ئۈچتىن باشلاپ 10نىڭ يۇقىرى تا نىھايەت، بىر نىھايەتسىز، بىر چېككە يەتكەن قەدەر ھەممىنى ئۇقتۇرغانلىقنىڭ ئۆزى نېمە؟ جەمئىي كەسرەت دېيىلىدىكەن. ھەم بۇ بەزى ۋاقىتتا بۇ جەمئىي تەكسىر ۋە جەمئىي قىللەت بەزى ئورۇن ئالمىشىپ، مەجازەن بىر-بىرسىنىڭ ئورنىدا ئىشلىتىپ يۈرگەن ئىشمۇ باركەن. بەزى سىيغە جەمئۇت تەكسىر سىيغىسى. ئۇقتۇرغان ئاڭلىمىسى، مەنا، مەزمۇنى قىللەت مەنىسى ئۇقتۇرۇپ قالىدىكەن. ۋە بەزىدە لەپزىسى جەمئىي، نېمە؟ جەمئىي قىللەت لەپزىسى. ئۇقتۇرغان مەنا جەمئىي كەسرەت مەناسى. مۇشۇ مەجازەن بەزى ئۇقتۇرۇلۇپ قالىدىغان، بىرسىنى يەنە بىرسىنىڭ ئورنىدا مەجازەنچۇ ئىشلىتىلىدىغان ئىشلارمۇ بولىدىكەن. ھەم بۇ تۆۋەنكى بۇلار، بۇ بەيت ھەممىسى نېمە؟ جەمئىي قىللەتنىڭكى مىساللىرى ياكى جەمئىي قىللەتنىڭ ۋەزنلىرى. مۇسەننىپ دەيدۇ تۆۋەندە: أفعلة أفعول، أفعلة أفعول ثم أفعلة أفعول ثم فعلة، ثم أفعال جموع قلة، وبعض ذي بكسرة وضعا يفي، كأرجل والعكس جاء كالصف. لفعلن اسما صح عينا أفعل، وللرباعي اسما أيضا يجعل، إن كان كالعناق والزرائف، مد وتأنيث وعد الأحرف، وغير ما أفعل فيه مضطرد، من الثلاثي اسما بأفعال يرد، وغالبا أغناهم فعلان، في فعل كقولهم سردان. في اسم مذكر رباعي بمد ثالث أفعلة عنه مضطرد، والزمه في فعال أو فعال مصاحبي تضعيف أو إعلال. فعل لنحو أحمر وحمراء، وفعلة جمعا بنقل يدرى دەيدۇ. ئەمدى بۇ تۆۋەنكى مۇسەننىپنىڭكى بۇ بەيتلىرىدىن بولغان ئەۋۋالقى بەيت بۇ جەمئىي قىللەت ۋەزنىنى كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. ئەسلىدە جەمئىي قىللەت ۋەزنىسى پەقەت مۇشۇنىڭغا توختايدىكەن-دە. جەمئىي قىللەتنىڭ ۋەزنىسى پەقەت مۇشۇ ۋەزنىدىن ئىبارەتكەن. مۇشۇ تۆت ۋەزنى. ئۇنىڭدىن باشقىسى ھەممىسى كەسرەت دېمەكچى-دە. مەسىلەن، بىر نېمىدىن دەيلى؟ بىر سېۋەت ئالما يا بىر سېۋەت نەشپۈت بولغان بولسا، ئۇنىڭدىن ناھايىتى بىر ئۈچ تۆت سېسىپ كەتكەننى ئېلىۋاتماقچى بولغان بولساق، تۆت بەش تال سېسىپ كېتىپتۇ. ساقنى قويمايمىز، ساققا قول تەگكۈزمەيمىز. سېسىپ كەتكەننى ئېپ تاشلىۋاتىمىز. ناھايىتى چەكلىك ئاز بولغاچقا، قالغانلىرىنى ئاشۇ پېتى قويىمىز. قالغانلىرى ساق سالامەت ئۆز ھالىتىدە قېلىۋەرگەنگە ئوخشاش. بۇنىڭ ئۆزىدىمۇ جەمئىي قىللەتنىڭكى ۋەزنىنى شاللاپ، شاللاپ، شاللاپ ئېپ، ئېپ ئايرىۋاتتۇق. قالغانلار ھەممىسى، قالغان كۆپ ساندىكىلەر ھەممىسى جەمئىي كەسرەت ھالىتىدە قېلىپ قېلىۋېرىدۇ، جەمئىي تەكسىر ھالىتىدە قېلىپ قېلىۋېرىدۇ دەيدۇ. شۇ يۈزدىن مۇسەننىپ بۇ يەردە دەسلىپىدە جەمئىي قىللەتنى ئۇقتۇرغان بولدى. قالسا ھەممىسى جەمئىي كەسرەت ياكى جەمئىي تەكسىر دېمەكچى دەيدۇ. ئەپئىلەتۇن. ئەپئىلەتۇن. ئەفئۇلۇن. ئانىڭدىن كېيىن پىئلەتۇن. ھەم شۇ يەردە ھەم ياكى ئانىڭدىن كېيىن ئەفئالۇن. ئانىڭدىن كېيىن ئەفئالۇن. بۇ قىللەتنىڭ جەمئىسىدۇر، جەمئىي قىللەتتۇر. ئەفئىلەتۇن، ئەفئۇلۇن، پىئلەتۇن، ئەفئالۇن. بۇلار نېمە؟ جەمئىي قىللەت دەيدۇ. مەسىلەن، ئەسلىھەتۇن، سىلاھ دېدۇق. جەمئىسى ئەسلىھە كەلگەندە ئەفئىلە. ئەفئۇلۇن دېدۇق. ئەفلۇسۇن، مەسىلەن، پۇلس دېدۇق. جەمئىسى ئەفلۇس كەلگەندە. پىئلەتۇن كەلگەن. پىئلە. پىتيەتۇن. ئىننەھۇم پىتيەتۇن ئامەنۇ بىرەببىھىم ۋە زىدناھۇم ھۇدا دېگەندەك. ئىننەھۇم پىتيە. پىتيەتۇن. پەتا، جەمئىسى پىتيە. ئەفئالۇن. ئەفراسۇن. پەرەس، جەمئۇھۇ ئەفراس. بۇنداق كەلگەندە، بۇلار ھەممىسى قىللەت، جەمئىي قىللەت دەيدۇ. 3تىن 10غىچە ئۇقتۇرىدۇ بۇلار. بۇ خىل جەمئىيلەر. ئۇنىڭدىن باشقىسى ئەمدىچۇ ھەممىسى قانداق بولىدۇ؟ جەمئىي كەسرەت دەيدۇ. خوش. يەنە دېگەن ئوخشاش، بەزى ئورۇنلارنى چىقىرغان ئىشمۇ بار. بەزى جەمئىي سىيغىسى، قىللەت سىيغىسى مەنادا كەسرەت مەنانى ئۇقتۇرىدۇ. ۋە بەزىدە كەسرەت سىيغىسى كېلىپ، ئۇنىڭ مەنا جەھەتتە، يەنى ئۇقتۇرۇش جەھەتتە بىر مەنانى ئۇقتۇرۇشچۇ، ئۇ قىللەت مەنىسىنى ئۇقتۇرۇپ قالغان ئىشمۇ بار. دەيدۇ تۆۋەندە بىر مۇشۇنىڭغا ئوخشاش. وبعض ذي بكسرة وضعا يفي كأرجل والعكس جاء كالصف دەيدۇ. ئاشنىڭ بەزىسى ۋاپا قىلىدۇ. ئاشۇنىڭ بەزىسى ۋاپا قىلىدۇ، كەسرەتكە ۋاپا قىلىپ قالىدۇ. نېمە قىلغاندا، ۋەزئەن، ئاشۇ ۋادى، بىر قويغۇچى، مۇشۇ قائىدە قانۇنىيەتنى قويغۇچى قويغان ۋاقىتتا، ئاشۇنىڭ بەزىسى ۋاپا قىلىپ قالىدۇ، بىر قويغان ھالەتتە كەسرەتكە كۇپايە قىلىپ قالىدۇ دەيدۇ. كەسرەت ۋاپا قىلىپ قالىدۇكى، يەنى بەزى جەمئىي قىللەتلەر جەمئىي كەسرەت مەنىسىنى ئۇقتۇرۇپ قالىدۇ دېمەكچى دەيدۇ. ئەرجۇل دېگەنگە ئوخشاش. مانا ئەرجۇل، بۇ ئەپئۇل ۋەزنىسى كەلدى ئەنە. ئىككىنچىسى شۇ ئەنە. ئەفئىلەتۇن، ئەفئۇلۇن، سۇممە پىئلەتۇن، سۇممە ئەفئالۇن دېگەن ئىككىنچى قاتاردا كەلتۈرگەن ئەفئۇل ۋەزنىسىنىڭكى جەمئىي قىللەت ئىكەنلىكىنى. ئەمما بۇ يەردىچۇ دېسە، بۇ شەكىلدە قىللەت ۋەزنىسى كەلگەن بولسىمۇ، بۇ كۆپلۈك كەسرەت مەنىسىنى بەزى ئۇقتۇرۇپ ۋاپا قىلىپ قالغان ئىشمۇ بولۇپ قالىدۇ دەيدۇ. والعكس كأرجل والعكس جاء كالصف. ۋە ئەكسى ھەم كېلىپ قېلىپ قالدى. سۇپىغا ئوخشاش. سۇپى. بۇ دېمەكچى بۇنىڭدا ئەكس كېلىپ قېلىپ قالدىكى، مەسىلەن، ھېلى دېگەندەك ئۇنىڭ شەكلى، سىيغىسى جەمئىي كەسرەت سىيغىسى. ئەمما ئۇنىڭ ئاڭلىمىسى، مەنىسى قىللەت مەنىسى. شەكىلدە جەمئىي كەسرەت، جەمئىي كەسرەت شەكلىدە كەلدى. ئەمما ئۇنىڭ ئۇقتۇرغان مەنانىڭ سانى قىللەت مەنىنى ئۇقتۇرۇپ قېلىپ قالدى. ئايناق جەمئىي قىللەتنىڭكى ئەكسىمۇ، والعكس جاء كالصف، ۋە ئەكس كېلىپ قالدى. ئەكس سۇپى دېگەن ئوخشاش، سۇپى دېگەن كەلىمە ئوخشاش. بۇنىڭ جەمئىي كەسرەتكەن ئەمما بۇ سۇپى دېگەن كەلىمە. ئەمما بۇ قانداق بولدى دېگەندە، ناھايىتى چەكلىك سانلارنى ئۇقتۇرۇپ كەپتۇ-دە، ئاز قىللەت مەنىسى ئۇقتۇرۇپ كەپتۇ. خوش. لفعل اسما صح عينا أفعل، وللرباع اسما أيضا يجعل دەيدۇ. پەئل ئۈچۈن دەيدۇ. ئەمدى پەئل ئۈچۈن. يەنى نېمە دېمەكچى دېسە، پەئل بۇ مۇپرىدى پەئل. بۇ پەئل ئۈچۈندۇر، ئەفئۇلۇ. ئىسىم بولغان ھالەتتە ئەينى سەھىھ بولۇپ، ئۇنىڭكى نېمىسى، جەمئىسى ئەپئۇل كېلىدۇ دەيدۇ. پەئل ئۈچۈندۇر، ئەپئۇلۇ ۋە، يەنى پەئل دېگەن مۇپرەت. ئۇنىڭ جەمئىسى ئەفئۇلۇ كېلىدۇ. جەمئىي كەسرەت تەرىقىدە مانا. قاچان، قايسى ۋاقىتتا، قەيەردە بىر ئۇ پەئل ئىسىم بولۇپ كەلسە، ئەينىچۇ سەھىھ بولۇپ كەلسە، ئەمما ئەينىچۇ ئۇنىڭ ھېلىقى مۇدائەپ، مۇنداق بولۇپ قېلىپ قالسا بولمايدۇ دەيدۇ. ئەينى مۇئتەل بولۇپ قېلىپ قالسا بولمايدۇ. ئەينى سەھىھ بولغان بولسا، بۇنىڭكىچە مەسىلەن پەئل كەلگەن بىر ئىسىمنىڭكى، ئىسىم سەھىھنىڭ، ئىسىمكى ئەينى سەھىھ بولغان بىر ئىسىم ئۈچۈندۇر. ئۇنىڭكى جەمئىسى ئەفئۇل ۋەزنىسى كېلىدۇ دەيدۇ. قانداق دېسىڭىز، كەلب دېدۇق. كەلب. مانا فەئل. كەلبۇن، پەئلۇن. بۇنىڭ جەمئىسى قانداق كەلگەن دېسە، ئەكلۇبۇ دېگەن ئوخشاش. خوش. ئەمما بۇ ئىسىم بولغان دېدى. لفعل اسما صح عينا أفعل دېدى. پەئل ئۈچۈن ئىسىم بولغان ھالەتتە دېدى. ئىسىم دېگەنلىك بۇ قەيتلەنچۇ سۈپەت چىقىپ كەتتى. ئەگەر بىر سۈپەت پەئل ۋەزنى كېپتۇ، ئۇنىڭ جەمئىسى ئەپئۇل ۋەزنى كەلمەيدۇ دەيدۇ. مەسىلەن، زەخمۇن دەپتۇ. زەخم. زەخم دېگەن ناھايىتى چوڭ، ناھايىتى بەدەن قۇرۇلۇش جاھازلىق، كاتتا دېگەندەك بىر مەنىدە بولغان بولىدۇ. بۇ سۈپەت ئەنە. بۇ ئىسىم ئەمەس. بۇنىڭكى جەمئىسىنى ئەزخۇم دېگىلى بولمايدۇ دەيدۇ. بۇ ئەپئۇل ۋەزنى كېلىش ئۈچۈن پەئل دېگەن بىر ئىسىم مۇپرەتنىڭ ئەپئۇل ۋەزنىسىدە جەمئىي تەكسىر تەرىقىدە جەمئىي قىلىنىش ئۈچۈن بۇ ئىسىم بولۇشى شەرت، سۈپەت بولۇپ قالسا بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا ئەينى سەھىھ ئۇسۇل. ئەينى سەھىھ بولماي، ئەينى كېسەل بولۇپ قېپتۇ. ئۇنىڭچۇ دەيدۇ. سەھھە، لفعل اسما صح عينا أفعل. پەئل ئۈچۈندۇر، جەمئىسى ئەفئۇلۇ بولىدۇ. پەئلنىڭكى. ئىسىم بولسا بولىدۇ، ئەنە، سۈپەت بولسا بولمايدۇ. ئەينى ئۇنىڭ ھېلىقى ئۇسۇلۇس سالاسەدىكى ئەينى. ئۇسۇلۇس سالاسە، ئۇنىڭ ھېلىقى ئەسلى بولغان ھېلىقى نېمىسى، ئۈچ ھەرپ بولغان ئەسلى شۇنىڭ ئەينى دېمەكچى، فەئەلەدىكى ئەينى. بۇنىڭ ئەينى سەھىھ بولسا بولىدۇ. ئەگەر ئۇنىڭ ئەينى سەھىھ بولماي، ئەينى مۇئتەل بوپتۇ. سەۋبۇن دېگەندەك. سەۋبۇن. ئەينى مۇئتەل بولدى. بۇنىچۇ، ئۇ ھېلىقى قانداق قىلغىلى بولمايدۇ؟ ئەسۋۇبۇن دېگىلى بولمايدۇ. ئەينۇن دېدۇق. سەۋبۇن، ئەينى مۇئتەل، ۋاۋى بولدى. ئەينۇن دېدۇق، يايى بولدى. بۇنىڭچۇ، بۇ نېمە قىلغىلى بولمايدۇ؟ بۇ ئەپئۇل ۋەز كەلمەيدۇ دەيدۇ. مەسىلەن، بەزى كېلىپ قاپتۇ. ئەينۇن دېگىنى ئەيۇن دەپمۇ كېلىپ قاپتۇ. ناھايىتى بەك ئاز ھالدا. ئەين، مانا، فەئل. پەئلۇن ۋەز بولدى. ئەمما بۇنىڭ ئەينى، ئەينۇن دېسەك، يايى بولۇپ قاپ قالدى. ئەينى سەھىھ بولمىدى. لېكىن جەمئىيسى ئەيۇنۇن كېلىپ قاپتۇ. بۇ ناھايىتى بەك ئاز ھالەتتە. سەۋبۇننى ئەسۋۇبۇن مۇنداقمۇ ئوقۇلۇپ قاپتۇ. ئەينى مۇئتەل ۋاۋى بولدى، ھە؟ سەۋبۇن دېگەندە. بۇنىڭ جەمئىيسى ئەسۋۇب مۇنداق كېلىپ قاپتۇ. وللرباعي اسمني ذا يجعل. ۋە نېمىچۇ؟ تۆت ھەرپلىك ئۈچۈن ئاش ئەفئۇلۇ. تۆت ھەرپلىك ئىسىم ئۈچۈندۇر. ھەم قىلىنىدۇ ئاش ئەفئۇلۇ سىيغىسىنى ئىسىم بولغان ھالەتتە دەيدۇ. يەنى ئەفئۇل دەپ نېمە قىلىنىدۇ؟ بىر ئىسىم، مەسىلەن، تۆت ھەرپلىك بىر ئىسىم بوپتۇ. تۆت ھەرپلىك ئىسىم بوپتۇ. ئۇنىڭ جەمئىيسى نېمە بولىدۇ؟ ئەپئۇل بولىدۇ. ئەفئۇلۇ رۇبائىي تۆت ھەرپ ئۈچۈندۇر. قىلىنىدۇ مۇشۇ نېمىنى؟ ئەپئۇلنى ئىسىم بولغان ھالەتتە ھەم. دېمەكچى بولغاندا، ئەپئۇل سىيغىسى، ئەپئۇل سىيغىسى ھەم جەمئىيدۇر. ھەر قانداق ئىسىمكى، ئىسىم مۇئەننەس بولغان بولسا، ئىسىم تۆت ھەرپلىك بولغان بولسا، ئاخىرىدىن بۇرۇن قانداق بىر شەرت شۇ. أيضا يجعل دەپ، إن كان كالعناق والزراع في مد وتأنيث وعد الأحرف. ئەگەر بولغان بولسا بۇ، نېمە بولغان بولسا، ئۇنىڭ ئاخىرىدىن بۇرۇن مەد بوپتۇ. ئاناق دېدۇق. ئاناق. ئاخىرى قاپ. ئۇنىڭدىن بۇرۇن مەد بولدىكى ئەلىپ شۇ. ئاناق دېدۇق. يەمىن دېدۇق. ئاخىرى نۇن. ئۇنىڭدىن بۇرۇنكى مەد نېمە؟ يا. مەسىلەن، بۇنىڭ ئۆزىدە مۇنداق، بۇنى قانداق جەمئىي قىلىنىدۇ دېگەندە، بۇ ئاناق دېگەن تۆت ھەرپلىك بولدى مانا. رۇبائىي بولدى. بۇنىڭ جەمئىيسىنىچۇ ئەنۇق دەپ جەمئىي قىلىنىدۇ دەيدۇ. يەمىننىچۇ يەمىن، ئەيۇن دەپ جەمئىي قىلىنىدۇ دەيدۇ. بۇ ئىسىم بولدى، ھەم بۇ مۇئەننەس. مۇئەننەس مەنەۋى بولدى-دە. لەۋزى ئەمەس. مۇئەننەس لەۋزى ئەمەس، مۇئەننەس مەنەۋى. ئەمما تۆت ھەرپلىك بولدى. بۇنىڭ ئاخىرىدىن بۇرۇن مەد بولدى. شەرتى مۇشۇ. مۇشۇنداق بولغان بولسا، مەد ئوخشىپتۇ، مەد باركەن ئاخىرىدىن بۇرۇن. ۋە مۇئەننەس بوپتۇ تەنسىقتا، وعد الأحرف. ۋە ھەرپنىڭ سانىدا ھەم. مۇشۇنداق نېمە بولغان بولسا، ئۇ ۋاقىتتا، يەنى، دېمەك، ھەرپنىڭ سانى دېگەننى ئۇ تۆت ھەرپ بولغان بولسا، ساناپ باقساق، تۆت ھەرپكەن. مۇئەننەسكەن، مۇئەننەس مەنەۋىكەن. ئاخىرىدىن بۇرۇن مەد باركەن. مەد مەيلى ئەلىپ بولسۇن، مەيلى ۋاۋ بولسۇن، مەيلى يا بولسۇن. ئاخىرىدىن بۇرۇن مەد باركەن. ھەم ئۇ ھەرپنىڭ سانىكەن، ساناپ باقساق، تۆت ھەرپلىك ئىسىمكەن. ئاناق، يەمىن دېگەنگە ئوخشاش، مەسىلەن، شىھاب، غۇراب دېگەندەك. بۇنىڭ ھەممىسىنىڭ جەمئىيسى قانداق بولىدۇ دېگەندە، بۇنى قايسى شەكىلدە جەمئىي قىلىنىدۇ دېگەندە، ئەفئۇلۇن تەرىقىدە جەمئىي قىلىنىدۇ. جەمئىي تەكسىرنى، جەمئىي تەكسىر تەرىقىدىچۇ ئەفئۇلۇن دەپ جەمئىي قىلىنىدۇ دەيدۇ. خوش. وغير ما أفعول فيه مطرد من الثلاثي اسما بأفعال يرد. ئەمدى نەرسىنىڭ باشقىسى، ئەپئۇل بولغان نەرسىنىڭ باشقىسى. وغير ما أفعول فيه مطرد. بىر نەرسىنىڭ غەيرىكى، ئەپئۇل بولغان نەرسىنىڭ غەيرى ئېنىڭدۇر. بىر قائىدە كۈللىيلىق بار. ئۈچ ھەرپتىن ئىسىم بولۇپ كېلىدۇ، ئۇ ئەپئال سىيغىسى بىلەن دەيدۇ. ئەپئال ۋەزنىسىدە، ئەپئال ۋەزنىسىدىن قائىدە كۈللىي بولۇپ كېلىدۇ دەيدۇ. دېمەكچى، يۇقىرىدا بىز ئەپئۇل دېگەن بۇ جەمئىي ئىكەنلىكىنى بايان قىلىپ ئۆتتى. ھەر قانداق ئىسىم سۇلاسى ئۈچۈنكى ئەينى سەھىھ بولغان، پەئەل ۋەزنىسىگە كەلگەن بولۇپ، ئەينى سەھىھ بولغان، ئەينى سەھىھ بولغان، ئۇ پەئەل ۋەزنىسىگە كەلگەن بولسا، ئۇنىڭ جەمئىيسى ئەپئۇل بولىدۇ دەپ كەتتى. ھەم بۇ يەردىچۇ، بۇ يەردە ئەمدى، مەسىلەن، وغير ما أفعل فيه مطرد من الثلاثي اسما بأفعال يرد. بىر نەرسىنىڭ غەيرىكى، ئەپئۇل بولغان نەرسىنىڭ غەيرى. ئۇ ئەپئۇلدۇر، بىر مۇتتەرىدلىق بار. بۇ ئەپئۇل ۋەزنى سىيغىسى، ئۇنى جەمئىي قىلىش ئەپئۇل تەرىقىدە بۇ قائىدە كۈللىي بولۇپ كەتتى. بۇنا شۇنداق لېكىن فورمۇلالاشتى. قانداق فورمۇلالاشتى؟ ئۈچ ھەرپ بولغان بولسۇن، ئەينى سەھىھ بولسۇن، ئەينى سەھىھ بولغان بولسۇن. يەنە ئۇنىڭ باشقىچۇ، مەسىلەن، ئەگەر تۆت ھەرپلىك بولغان بولدى، تۆت ھەرپلىك بولۇپ، ئاخىرىدىن بۇرۇن مەد بولسۇن، ئۇ مەد ۋاۋ، ئەلىپ، يا بولسۇن. مۇئەننەس بولسۇن، مەيلى مۇئەننەس مەنىۋى، لەپزىي بولسۇن. ھەرپنىڭ سانىكى تۆت ھەرپلىك بولسۇن. بۇ فورمۇلالاشتى. بۇنىڭ مۇتلەق قائىدىسى ئەپئۇل كەلگەن بولدى. ئەمما بۇ مۇتتەرىد، قائىدە كۈللىي، مۇقىم، فورمۇلالاشقان. زادى شۇنداق كۆپ بولغۇچە بىلەن، بۇنى ئەپئۇل ۋەزنىسەك، جەمئىي قىلساق بولىدۇ دەيدىغان ئوخشاش. خۇددى ھېلىقى، مەسىلەن، تۆتكە تۆت قوشساق سەككىز، ئىككى كەرە تۆت سەككىز، تۆت كەرە تۆت 16 دېگەن ئوخشاش. خۇددى ھېلىقى كەرەتلەر فورمۇلالاشقاندەك بىر فورمۇلالىشىش بولىدۇ ئەمدى بۇ. مۇشۇ قائىدىگە بىنائەن بۇ قوللىنىۋەرسەك بولۇۋېرىدۇ، ئىشلىتىۋەرسەك بولىدۇ. مۇتتەرىد، قائىدە كۈللىي بولدى. ھەم مۇشۇ ئەپئۇلۇ بولۇپ، ئۇنىڭدا قائىدە كۈللىي بولغان ئەپئۇلۇنىڭ غەيرى بەزى ئىسىملاردىن، ئۈچ ھەرپلىك ئىسىملاردىن، ئۈچ ھەرپلىكتىن ئەپئالىم ۋەزنىسىلەرمۇ كېلىپ قاپ قالىدۇ ئىسىم بولۇپ. ئەپئال ۋەزنىسى كېلىپ قاپ قالىدۇ. مەسىلەن، ئەسۋاب دېگەن ئوخشاش، سەۋبۇن. قاراپ باقساق، مانا بۇ نېمە بولدى؟ ئۈچ ھەرپلىك بولدى. ئەمما بۇنىڭ ئەينى مۇئتەل بولۇپ قالدى، ئەينى سەھىھ بولمىدى. بۇنىڭ جەمئىيسىچۇ؟ ئەسۋاب. بۇ شۇنداق ئىكەن. مەسىلەن، جەمەل دېدۇق. جەمەل. بۇ ئەجمال. مۇنداق كېلىپ قالغان دېگەندە، ئەجمۇل دېگىلى بولمايدىكەن. جەمەل، ئەجمال. ئەزۇد، ئەئداد. ھىملۇن، ئەھمال. ئىنەب، ئەئناب دېگەندەك، مەسىلەن، قۇفلۇن، ئەقپال دېگەنگە ئوخشاش. بۇنىڭ ھەممىسى ما شەكىلدىمۇ كېلىپ قالىدۇ دەيدۇ. بۇ ھېلىقى ما مۇتتەرىد بولغان ئەپئۇلنىڭ غەيرى. يۇقىرىسى ئەپئۇل، بۇ مۇتتەرىد بولغان. ئاشۇ فورمۇلاغا چۈشسە، ئۇنىڭدا مەسىلە يوقتى. ئەپئۇل ۋەزنى جەمئىي قىلىشتا شەك-شۈبھە يوقتى. ھەممىسى بىللە ئىتتىپاقتى. ئەمما بۇنىڭ غەيرىچۇ دېسە، بەزى ئەپئال بولۇپمۇ كېلىپ قېلىپ قالىدۇ. بەزى ئۈچ ھەرپلىك بولۇپ، ھەم ئىسىم بولمىسا، ھەم ئۈچ ھەرپلىك ھەرپنىڭ سانى، قاراپ باقسا، بۇ ئەپئۇل ۋەزنى كەلمەي، ئەپئال بىلەنمۇ كېلىپ قېلىپ قالىدۇ، مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. خوش. وغالبا أغناهم فعلان في فعل كقولهم سردان. كۆپ ھالەتتە ئۇلارنىچۇ پىئلانۇ بىھاجەت قىلىپ قويدى. پۇئەللىرى. ئۇلارنىڭ ئوخشاشكى سىردانۇ دېگەن ئوخشاش. سىردانۇ. مەسىلەن، پىئلانۇ ۋەزنىسى كېلىپ قاپتۇ. پىئلانۇ. مەسىلەن، مۇپرەد نېمىكەن؟ پۇئەلكەن. كۆپىنچە ھالەتتە بىھاجەت قىلىپ قويدى، ئۇ نۇقاتلارنى پىئلانۇ دەپ كېلىش. نەدە؟ پۇئەلدە. بىر ئىسىم پۇئەل ۋەزنىسى كېلىپ قاپتۇ. مەسىلەن، رۇتەب دېگەن ئوخشاش. ھۆل دېگەندەك. ھە. ھەم بۇنىڭچۇ دېسە، بۇنىڭ ۋەزنىسى، مەسىلەن، بۇنىڭ جەمئىيسى. ئەرتاب، مۇنداق كەلگەن ئىشىم باركەن. ئەرتاب دەپ. ئەمما بۇ كۆپىنچە ھالەتتە بۇ مۇنداق كەلمەي، بۇ ئەفئال ۋەزنى كەلمەي، پىئلان ۋەزنى كېلىشى باركەن. مەسىلەن، سۇرەت دەپ قويكەن. سۇرەت، پۇئەل. مانا مۇپرەدى پۇئەل، سۇرەت، نۇغار دېگەنگە ئوخشاش. بۇنىڭچۇ جەمئىيسى سىردان كەلگەندە، سۇرەتنىڭ جەمئىيسى سىردان. نۇغارنىڭچۇ نىغران دېگەنگە ئوخشاش. مەسىلەن، بۇ نۇغار، نىغران، يەنى ئاق قۇشقاچنىڭ بالىسى دېگەندەك گەپكەن. مەسىلەن، نۇغار، مۇپرەدى نۇغار كېلىدىكەن-دە، ئۇنىڭ جەمئىيسى نىغران كېلىدىكەن. بۇ ئەسلىدە نېمە بولۇشى كېرەكتى دېگەندە، بۇ ئەفئال ۋەزنى كەلگەن بولسا بولاتتى. پۇئەلنىڭكى پۇئەل. مۇپرەدى پۇئەل بولغاندىن كېيىن بۇ ئەفئال ۋەزنى كەلسە بولاتتى. رۇتەب، ئەرتاب ئوخشاش مەسىلەن. ئەمما ئانداق كەلمەي، كۆپ ھالەتتە ئۇ نۇھاتلارنى، نەھۋىي ئۆلىمالارنى پىئلان بىھاجەت قىلدىكى، پىئلان ۋەزنى كېلىپ قالىدۇ دەيدۇ. پۇئەل دېگەن بىر ئىسىم مۇپرەت بولغان بولسا، ئەگەردە ئۇلاردىن سىردان دېگەن ئوخشاش. مۇپرىتى سۇرەت، جەمئىيسى سىردان دېمەكچى دەيدۇ. باسم مذكر رباعي بمد ثالث أفعلة عنهم اضطرد. بىر نېمىدە ئەمدى ئەپئىلەتۇن. ئەپئىلەتۇن دېگەن بىر سىيغىمۇ بار. بۇ جەمئىيدۇر. ھەر قانداق ئىسىم مۇزەككەركى، تۆت ھەرپ بولغان ئىسىم مۇزەككەرنىڭكى جەمئىيسى. قايسى؟ ئەپئىلەتۇن. ئۇ نۇھاتلاردىنچۇ مۇنداق ئوقۇش مۇقىم بولدىكى، قائىدە كۈللى بولدى دەيدۇ. بىر ئىسىم باركى، ئىسىم مۇزەككەركەن، تۆت ھەرپلىككەن. ئۇنىڭ ئۈچىنچىسى مەدلەنگەن. بىر ئىسىمدىكى مۇزەككەر بولغان ئىسىم، تۆت ھەرپلىك ئىسىم. مەدلەن، ئۈچىنچىسى مەدلەن ئوقۇلۇپتۇ. مەيلى ئەلىپ، مەيلى ۋاۋ، مەيلى يا بىلەن بولسۇن، مەدلەن ئوقۇلۇپتۇ. ئۇ ئىسىمدۇر ئەفئىلەتۇن، ئۇلاردىن قائىدە كۈللى بولىدۇ. ئۇنىڭ جەمئىيسى ئەفئىلەتۇن كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، قەزالى دېدۇق. قەزالى. تۆت ھەرپلىك بولدى. ئىسىم بولدى، مانا قەزالى. مۇزەككەر بولدى. تۆت ھەرپلىك بولدى. ھەم ئۈچىنچىسىچۇ مەد بولدى. مەد دېگىنى، مەسىلەن، ئەلىپ، ۋاۋ، يا، قايسى بولسا مەد. قەزالى. بۇنىڭ جەمئىيسى قانداق كېلىدۇ؟ ئەقزىلەتۇن كېلىدۇ دەيدۇ. ئەفئىلەتۇن، قەزالى، ئەقزىلەتۇن. بۇنداق ئوقۇش مۇتتەرىد بولدى دەيدۇ. رەغىپۇن. مانا، بۇ نېمە بولدى؟ ئىسىم مۇزەككەر بولدى. رەغىپ، كېپەك نان دېمەكچىدە. تۆت ھەرپلىك بولدى مانا. ئىسىم بولدى، مۇزەككەر بولدى، تۆت ھەرپلىك بولدى. ئۇنىڭ ئۈچىنچى ھەرپى قايسى؟ مەد بولدى. يەنى ئاخىرىدا يا قىلىپ باقساق، رەغىپ. بۇنىڭ جەمئىيسى قانداق ئوقۇلىدۇ دېگەندە، ئەرغىپەتۇن. ئەمۇد. تۈۋرۈكى، تۈۋرۈك. ئەمۇد دېدۇق. ئىسىم مۇزەككەر بولدى، تۆت ھەرپلىك بولدى. ئۇنىڭ ئۈچىنچىسى مەد بولدىكى، ئەلىپ بولدى، مانا ھەرپ مەد. ۋاۋ. ھازىر ئەمۇدۇن دېگەن يەردە ۋاۋ بولدى. بۇنىڭ جەمئىيسى ئەمىدەتۇن ئوقۇلىدۇ دەيدۇ. ئەفئىلەتۇن. مۇشۇنداق ئوقۇلىدۇ دەيدۇ. بىر ئىسىم بولغان بولۇپ، بىر ئىسىمدۇر، كېيىن مۇزەككەر بولغان، تۆت ھەرپلىك بولغان، ئۈچىنچىسى مەد بولغان ئىسىمدۇر. ئەپئىلەتۇن ئوقۇش ئۇلاردىن قائىدە كۈللى بولدى. ئەپئىلەتۇن سىيغىسىدا جەمئىي تەكسىر، سىيغىسى جەمئىي قىلىش قائىدە كۈللى بولدى، مۇقىملاشتى دەيدۇ. خوش. والزمه في فعال أو فعال مصاحبي تضعيف أو إعلال. ۋە لازىم تۇتقىن ئاش ئەفئىلەتۇننى. پەئالدا يا پىئالدا. بىر ئىسىم پەئال دەپ كېلىپتۇ. ئۇنىڭ جەمئىيسىنى نېمە دەيدىغان بولدۇق ئۇنداقتا؟ ئەپئىلەتۇن دەيدىغان بولدۇق. يەنى لازىم تۇتقىن، ھەرگىز ئۇندىن ئايرىلىپ كەتمىگىن. لازىم تۇتقىن ئەپئىلەتۇننى پەئال سىيغىسى كەلگەن ئىسىمدا. پەئال كەلگەن، پەئال سىيغىسى كەلگەن ئىسىمدا. ۋە ياكى پىئال سىيغىسى كەلگەن ئىسىمدا. مەيلى پەئال كەلسۇن، ئۇنىڭ جەمئىيسىمۇ ئەفئىلەتۇن بولىدۇ. پىئال كەلگەن بولسىمۇ، ئۇنىڭ جەمئىيسى ئەپئىلەتۇن سىيغىسىدا ياكى ئەپئىلەتۇن ۋەزنىسىدە كەلگەن بولىدۇ دەيدۇ. مۇساھىبەي تەزئىپىن ئەۋ ئىئلالى. ئۇ ھېلىقى مۇدائەپ بوپتۇ. مەسىلەن، مۇدائەپ دېگەن نېمە؟ ئىككى ھەرپ بىر جىنستىن بولغان، بىر جىنستىن بولغان ئىككى ھەرپنىڭ بىر كەلىمىدە كېلىشى. مۇدائەپ دېيىلەتتى بۇنى مورفولوگىيە قائىدىسىدە. مۇشۇنىڭغا ئوخشاش مۇدائەپنىڭ ئىگىسى بولۇپ قاپتۇ بۇ ئىككى سىيغە. پەئال يا پىئال دېگەن بۇ ئىككىسىچۇ مۇدائەپنىڭ ھەمراھى بولۇپ قاپتۇ. مۇساھىبەي تەزئىپىن. تەزئىپكە ھەمراھ بولۇپ قاپتۇ ياكى ئىئلالنىڭ ھەمراھى بولۇپ قاپتۇ. بۇ ئەسلى بۇ يەردىكى ھەرپ مەد يوقتى. ئەسلى بۇ يا ئېلىپتى، ياغا يۆتكەلگەن ياكى يادى ئېلىپتىن يۆتكەلگەن، ئۇ بۇ دېگەن ئوخشاش ئىئلالدىكى شۇ ئەنە. بۇ ھەرپتىن بۇنىڭ يۆتكەلگەن ئەسلى ماۋۇتى، ھازىر كۆرۈش مانا بىلەن ھەممىسى ئىئلال دېگەن گەپ ئاشۇ. ئاشۇ يا تەزئىپ بوپتۇ، يا ئىئلال بوپتۇ. بىر ئىسىم. بۇ ئىسىم پەئال يا پىئال ۋەزنىگە كېلىپتىكەن. ئۇنىڭ جەمئىيسى ئۈچۈنچۇ ئەپئىلەتۇننى لازىم تۇتقىن دەيدۇ. مەسىلەن، قانداق دېسە، مەسىلەن، بەتات دەپتۇ. بەتات. مانا ئىككى، بىر جىنستىن بولغان ئىككى ھەرپ بىر كەلىمىدە كەلدى. تە ۋە تە، بەتات دېدۇق. بۇنىڭ جەمئىيسىچۇ ئەبىتتەتۇن. ئەبىتتەتۇن. ئەسلىسى نېمە دەيدىغان بولدۇق ئۇنى؟ ئەپئىلەتۇن بولغان بولسا، ئەبىتتەتۇن دېمەكچىدە، ئەبىتتەتۇن. ئىدغامنى بەككە قىلغاندا ئەسلى. ئەبىتتەتۇن. بەتات مۇپرەت. پائال ۋەزنى كەلدى مانا. پائال ۋەزنىدىكى بىر ئىسىم بولدى. بۇ مۇدائەپ بولغان بولدى بۇ ئىسىم. يەنى ئىككى ھەرپنىڭ جىنسى بىر بولدى. يەنى ئىككى تانىڭ جىنسى بىر بولدى. بۇنىڭ جەمئىيسى قانداق دېيىلىدۇ دېسە، ئەپئىلەتۇن كېلىدۇ. ئەبىتتەتۇن. مەسىلەن، زىمام دېدۇق. زىمام، بىر نەرسىنىڭ چۆلۋىرى. مەسىلەن، ئاتنىڭ، كالىنىڭ، ئېشەكنىڭ بوينىسىغا نوقتا دەپ قويامدۇق. شۇ نوقتىنىڭكى ئۇچىدا مۇنداق بىر قىشاڭ تۆمۈر بار ھالقىدەك. زىمام دەپ قويغان چۆلۋىرى. مىم بىلەن مىم. ئىككى ھەرپ بىر جىنسىيىتى بىر بولغان ئىككى ھەرپ بىر كەلىمىدە كەلدى. زىمام دېگەن شۇ. بۇنىڭ جەمئىيسى شۇ، ئەزىممەتۇن كېلىدىكەن. ئەزىممەتۇن ئەسلىسى ئەزىممەتۇن. ئەفئىلەتۇن دېگەنگە ئوخشاش مەسىلەن. ھەممىسى ئەپئىلەت ۋەزنى كېلىدۇ دەيدۇ. قاچان بۇ ئىسىم يەنە پائال ۋەزنى كەلگەن بولۇپ، تەزئىپ بولغان بولسا ياكى پىئال ۋەزنىلىك ئىسىمكەن. ئۇنىڭ ئۆزىگىمۇ، ئۇنىڭ جەمئىيسىچۇ ھەم ئەپئىلەتۇن سىيغىسى جەمئىي قىلىنىدۇ دەيدۇ. مەسىلەن، قابا دەپتۇ. ئاخىرى نېمە بولدى بۇ؟ ئىئلال. ئەقبىيەتۇن، ئەفئىلەتۇن، پىنا، ئەپنىيەتۇن دېگەنگە ئوخشاش. بۇ ئاخىرى ئىئلال بار-دە. يەنى ھەرپ ئىللەت بولغاچقا، بۇنىڭ ئەسلىسى مۇنداق، بۇ دېمەكچىدە، ئەمدى بۇ ئەسلىسى قايتۇرۇلغان بولغاچ، بۇنى ئىئلال بار، ئىئلال دېگەن شۇ ئەسلى قايتۇرۇش. بۇ ھەرپ ئەسلى كۆرۈنۈشى مۇنداق بىلەن ئەسلى ۋاۋتى ياكى ياتى، بۇنىڭ مانا ۋاغا يۆتكەلگەن ياكى يان ۋاغا يۆتكەلگەن دېگەندەك بۇ خىل ئۇقۇملارنىڭ ھەممىسى ئىئلال دەپ ئاتىلىدۇ. بۇنداق بۇ نېمە بولسا، يا ئىئلال بولسا، يا مۇدائەپ، يا ئىئلال بولغان بولسا، بىر ئىسىم پائال يا پىئال ۋەزنى كەلگەن بولسا، ئۇنىڭ جەمئىيسىچۇ ئەفئىلەتۇن ۋەزنىسىدە جەمئىي تەكسىر قىلىنىدۇ دەيدۇ. فعل لنحو أحمر وحمرا وفعلة جمعا بنقل يدرى. ئەمدى پۇئلۇن دەيدۇ. پۇئلۇن ئۈچۈندۇر. مەسىلەن، پۇئلۇن ئۈچۈندۇر. نېمە ئوخشاش؟ ئەھمەرا ۋە ھەمرانىڭ ئوقۇشى ئۈچۈن ۋە پىئلەتۇننىڭ ئوقۇشى ئۈچۈن ھەم قانداق قىلىنىدۇ؟ پىئلەتۇن ھەم جەمئىي قىلىنغان ھالەتتە نەقىلدىن بىلىنىدۇ دەيدۇ. بۇنى نەقىللەنگەن سىما بىلەن. ئەرەب قېرىنداشلىرىمىز قانداق قوللانغان بولسا، شۇلارنىڭ قوللىنىشى بىلەن بىلىنىدۇ. بىنەقلىن يۇدرا دېگەن نەقىل بىلەن بىلىنىدۇ. بۇ پىئلەتۇننىڭ جەمئىي ئىكەنلىكىنى. پۇئەلۇن، بۇ ئەھمەر ۋە ھەمرانىڭ ئوقۇشىدۇر. ۋە پىئلەتۇن بىلىنىدۇ، پىئلەتۇننى جەمئىي تەرىقىدە نەقىلدىن كېيىن سىما بىلەن بىلىنىدۇ دەيدۇ. يەنى دېمەكچى، جەمئىي كەسرەتنىڭ مىساللىرىنىڭ قاتارىدىندۇر پۇئل. بۇ ھەم مۇتتەرىد، قائىدە كۈللىي بولغان بۇ پۇئلۇننىڭكى بولۇشى. بۇ ۋەسپ. مەسىلەن، پۇئلۇن. پۇئلۇن، بۇ ئەھمەر ئۈچۈنمۇ پۇئلۇن ئىشلىتىلىدۇ دەيدۇ. قانداق دېسە، ھۇمرۇن. ۋە نېمە ئۈچۈن؟ ۋە ھەمرائە. مەيلى ئۇ سۈپەتنىڭكى، ئۇ سۈپەت مۇزەككەر ئۈچۈن بولسۇن. مەسىلەن، ئەھمەر، قىزىل ئادەم، قىزىل يۈزلۈك ئادەم. ئۇنىڭ جەمئىيسىچۇ ھۇمرۇن بولىدىكەن. ھەمرائە. بۇ مۇئەننەسنىڭ سۈپىتى. مەسىلەن، قىزىل يۈزلۈك ئايال. ئەھمەر قىزىل يۈزلۈك ئادەم بولغان بولسا، ئەر كىشى بولغان بولسا، ھەمرائەچۇ قىزىل يۈزلۈك ئايال كىشى دېمەكچى. مەسىلەن، بۇنىڭ جەمئىيسى قانداق بولىدۇ دېگەن، ھۇمرۇن بولىدۇ دەيدۇ. ھۇمرۇن، يەنى پۇئلۇن ئەھمەرە ۋە ھەمرانىڭ ئوخشىشىدۇر. يەنى ئەھمەرە ۋە ھەمراغىلا ئۈچۈن ئەمەس، بۇنىڭ ئوخشاشلىرى ئۈچۈنمۇ. ئەسۋەدە، سەۋدائە، ئەخدەرە، خەدرائە، ئەسپەرە، سەفرائە، ھەممىسىنچۇ، مەسىلەن، خۇدرۇن، سۇدۇن، ئەبيەدە، بەيدائە، بىدۇن دېگەن ئوخشاش، مۇشۇنداق كېلىۋېرىدۇ دەيدۇ. پۇئلۇن ئەھمەرە ۋە ھەمرانىڭ ئوخشىشىدۇر دەيدۇ. ۋە پىئلەتۇن بەزى جەمئىي بولۇپ، نەقىللەن مۇنداق بىلىنىپ قېلىپ قالدى. سۈپەتلەر ئۈچۈنچۇ پىئلەتۇن كېلىپ قېلىش بولۇپ باركەن بەزىدە. ئەمما بۇ نېمە ئەمەس، قائىدە كۈللىي ئەمەس، مۇتتەرىد ئەمەس. بۇنى پەقەت نەقىللەن، يەنى ئەرەبلەردىن بىلىنىدۇ دەيدۇ. بۇنى پەقەت يادەۋېلىشقا بولىدۇ. كاللىدا ئەستە تۇتۇۋېلىشقا بولىدۇ. چۈنكى بۇنى قىياس قىلىپ قائىدە قانۇنىيەتكە تەتبىق قىلغىلى بولمايدۇ. پەقەتلا ئەرەب قېرىنداشلار قانداق قوللانغان بولسا، شېئىر ۋە باشقا نەسر كالاملاردا شۇنىڭدىن قاراپ، ھە، بىلىمىز، ئەمما مۇنداق قوللىنىپتۇ، مۇنداق كېلىپ قالىدىكەن دەپ. مەسىلەن، پەتا. پەتا. پەتەن، مەسىلەن، ياق، شەيخۇن دەيلى، شەيخۇن. ئۇنىڭ جەمئىيسىچۇ شىخەتۇن كېلىپ قاپتۇ. ھەرگىز شۇيخۇن كەلمەيدىكەن-دە مانا. شەيخۇن، شىخەتۇن. غۇلامۇن، غىلمەتۇن. پىئلەتۇن ۋەزنى كېلىپ قاپتۇ. سابىيۇن، سىبيەتۇن. مانداق كېلىپ قالىدۇ دەيدۇ. ھەممىسى بولمىسا جەمئىي قىللەت ۋەزنلىرى مانا. پىئلەت بۇ جەمئىي قىللەت ۋەزنى. ئەمما بۇ ھېلىقى مۇتتەرىد بولغان مۇنداق ئەمەس. دېمەكچى، پۇئلۇن ئەھمەرە ۋە ھەمرانىڭ ئوخشىشىدىن جەمئىيسى پۇئل سىيغىسى كېلىدۇ. ھۇمرۇن. ئەھمەرەنىڭ جەمئىيسى ھۇمر. جەمئىي كەسرەت تەرىقىدە جەمئىي قىلماقچى بولساق، ھەمرائە. بۇنىڭ مەنىسى شۇ، بۇنىڭ جەمئىيسىمۇ ھۇمرۇن كېلىدۇ دەيدۇ. پىئلەتۇن مۇنداق بولۇپ قېلىش جەمئىي تەرىقىدە بۇ نەقىلدىن بىلىنىدىكى، سىما بىلەن بىلىنىدۇ. بۇ سىماغا قاراشلىق بۇ پىئلەتۇن دەپ جەمئىي قىلىنىش دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى ئىنشاللا كېيىنكى سائەت بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.